ناظرين ڏهرڪي جي سياسي سماجي اڳواڻ social worker advocate Ghulam Rasool Mehar جي ڪوششن نيٺ رنگ لاٿو، ڳوٺ ڪهر مهر ستابو جو مڊل اسڪول کي هاء اسڪول جو درجو ملي ويو. رپورٽر آفتاب شاهه موجب ڏهرڪي ويجهو وارائسي علائقي کينجهو ڀرسان ڳوٺ ڪير ستابو مهر ۾ گورنمينٽ ايليمينٽري اسڪول کي هاء اسڪول جو درجو ملڻ تي director education Sukkur professor doctor Abdul Waheed Indhar ۽ district education officer Ghotki Syed Muzaffar Hussain Shah پاران ڳوٺ ڪير ستابو مهر ۾ افتتاح ڪيو. ان موقعي تي director education Sukkur professor doctor Abdul Wahid Indhar ۽ director education officer Ghotki Muzaffar Shah افتتاحي تقريب کي خطاب ڪندي چيو ته ڏهرڪي کان 20 ڪلوميٽر جي فاصلي تي ڪينجهو جي وارائسي علائقي ۾ اهڙو تعليمي ادارو هلڻ انقلاب برابر آهي، جنهن لاء علائقي واسين کي گهرجي ته پنهنجي ٻارن کي وڌ ۾ وڌ تعليم ڏيارڻ ۾ پنهنجو اهم ڪردار ادا ڪن. افتتاحي تقريب کي خطاب ڪندي district education officer Syed Muzaffar Hussain Shah چيو ته اسڪول ۾ بنيادي سهولتيون، solar system, R O plant, furniture, ڪتاب، ڏهين ڪلاس لاء نئين بلڊنگ پرائيويٽ ڪمپنين کان وٺي ڏينداسين ۽ پراڻي بلڊنگ جي رپيئرنگ ڪرائي ڏني ويندي. ان کان علاوه ايڇ ايس ٽي استاد ۽ هڪ پرائمري اسڪول جا استاد ڏيڻ جو اعلان ڪيو ۽ ٻيا استاد به جلد مقرر ڪرائڻ جي خاطري ڪرائي. ان موقعي تي ڳوٺ جي چڱي مڙس ۽ اسڪول کي ايليمينٽري کان هاء اسڪول جو درجو ڏيڻ لاء جاکوڙيندڙ ڪردار ادا ڪندڙ ايڊووڪيٽ غلام رسول مهر ۽ مهمانن کي اجرڪيون، ٽوپون ۽ سنڌي شال ۽ گلدستا پيش ڪيا. ابتدائي تقريب دوران استادن عبدالباسط سومرو، استاد مالڪ شر، اقبال شر، فاروق خشڪ سميت ڳوٺاڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370786, 033370251 6, Talib Hussain 03171310960।